أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن ئىلمۇل بايان ھەققىدىكى دەرسىمىزنى داۋاملاشتۇرغان بولۇپ، كىنايە بىلەن قىسقىچە تونۇشۇپ چىققانتۇق. كىنايە دېگەن نېمە؟ مەسىلەن، دېگەندە، ئۇ كىنايە دېگەن نېمە دېگەندە، ئۇ بىر لەپزىكى، ئۇ لەپزىنى مۇتلەق بىر ئىشلىتىلگەن بولغان بولۇپ، بىر لەپزىنى مۇتلەق قىلىنىدۇ. ئۇ لەپزىنىڭكىچۇ مەنىسىنىڭكى لازىمنى ئىرادە قىلىنىدۇ. ئەمما ئاشۇ مەنا مەلزۇمنى، ئەسلى مەنىنى ئىرادە قىلىشنىڭ دۇرۇس بولۇشى بىلەن ئۇنىڭكى مەنا ھەقىقىيسىنى، مەلزۇم مەنىسىنى ئىرادە قىلساقمۇ بولىدۇ، دۇرۇس. ئەمما مەقسەت نېمە؟ لازىم مەنىسى ئىرادە قىلىنغان. بۇ مۇشۇنداق بىر كەلىمىنىڭ ئۆزىنى نېمە دېيىلىدۇ؟ كىنايە دېيىلىدۇ دېگەن. قانداق خىلقى، نېمە دېگەندەك، تەۋىلۇن نەجەد، رەفىئۇل ئىماد، يەنىچۇ كەسىرۇ رەمەد، پىما شەتا دېگەندەك بىر مىسال بېرىپ ئۆتكەن. ئاشۇنىڭ ئۆزىدىمۇ، مەسىلەن، تەۋىلۇن نەجەد دېگەن قىلىچنىڭكى سېپى ئۇزۇن دېگەنلىكنىڭ ئۆزى ھەقىقىي ئاشۇ مەنى، سېپى ئۇزۇنلۇق دېگەن بولمايدۇ. بۇنىڭدىن ئۇ ئادەمنىڭ بويى ئۇزۇن، يەنى بويى ئۇزۇن، ئۇزۇن بوي، گەۋدىلىك ياكى ئۇ ئادەم كۈچلۈك دېمەكچىدە. لازىم مەنىسى ئۇ. ھەقىقىي مەلزۇم مەنىسى نېمە؟ ھەقىقىي ئاشۇ قىلىچنىڭكى سېپىنىڭكى ئۇزۇن ئىكەنلىكى. ئۇنى ئىرادە قىلساق بولىدۇ. مەلزۇم مەنىسىنى ئىرادە قىلساقمۇ دۇرۇس. ئەمما مەقسەت ئۇنىڭ لازىم مەنىسىنى ئىرادە قىلىش دېگەن. لازىم مەنىسى مەقسەت. كىنايىدىن مەقسەت مۇشۇ ئەمدى. رەفىئۇل ئىماد دېگەننىڭ ئۆزى مۇشۇ شۇنداقكى، ئۇ ئادەمنىڭ ئۆينىڭكى تۈۋرۈكى ناھايىتى ئۈستۈن. تورۇسى بەك ئېگىز دېمەكچىدە گەپتە. بۇنىڭدىن بۇ بىر مەلزۇم مەنىسى. ئۇنىڭ لازىم مەنىسى نېمە؟ بۇ ئادەم ناھايىتى ئۆزىنىڭ قەۋمىنىڭ ئىچىدە ناھايىتى مەرتىۋىلىك، ماقام مەنسەپلىك، ھۆرمەتكە سازاۋەر دېمەكچىدە لازىم مەنىسى. ئۇ ئەمدى رەفىئۇل ئىمادتىن. ئۇنىڭدىن مەقسەت ئاشۇ. ئادەم ناھايىتى سەييىدۇل قەۋمى دېگەندەك، قەۋمنىڭ ناھايىتى رەھبىرى، كاتتىبېشى دېگەندەك. لازىم مەنىسى بۇ، بىز مەقسەت قىلغان مەنا بۇ. ئەمما بۇنىڭكى مەلزۇم مەنىسىنى ئىرادە قىلىشقا ئۇمۇ دۇرۇسكى، ئۇ ئادەمنىڭ ھەقىقەتەن ئۆيىنىڭكى تورۇسى بەك ئېگىز، تۈۋرۈكى ناھايىتى ئېگىز مۇنداق. كۆركەملىك. بۇنى مەقسەت قىلساق ئۇمۇ بولىدۇ دېمەكچى. مەلزۇم مەنىسىنى قىلساق. كەسىرۇ رەماد دېگەندە مۇشۇ. كەسىرۇ رەماد دېگەندە كۈلى ناھايىتى كۆپ دېدۇق. كۈلى كۆپ دېگەنلىكىمىزدىن ھەقىقەتەن كۈلى كۆپ دېسەك، ئۇنى مەقسەت قىلسىمۇ بولىدۇ. ئۇمۇ دۇرۇس. ئۇنى چەكلەيدىغان بىر نەرسە يوق. قانداقكى، مەسىلە، كىنايىدە، مەكنىيەدە بولغاندەك، ئۇنىڭدا ھېلىقى نېمىتى، ئارىزىي مەنە ئىرادە قىلىنىدۇ-دە. ھەقىقىي ئۆزىنىڭ ئەسلى مەنىسىنى ئىرادە قىلىشنى توسىدىغان بىر قەرىنە بولسا بولاتتى. قەرىنە بولغان بولاتتى-دە، مەجازدا. مەيلى ئۇ مەجاز لۇغىۋى بولسۇن، مەيلى مەجاز ئەقلىي بولسۇن، ۋە مەيلى ئۇ مەجاز نېمە بولغىنى، لۇغىۋى بولغىنى، ئۇ ئىستىئارە بولسۇن، مەيلى ئۇ بولسۇن، مەكنىيە بولسۇن، تەسرىھىيە بولسۇن، تەسرىھىيە بولسۇن ياكى مەكنىيە بولسۇن. قانداق بولسا بولسۇن، بۇنىڭدىچۇ دېگەندە، بۇنىڭدا قەرىنە بولۇش لازىمدى. قەرىنە مەنا ھەقىقىينى ئىرادە قىلىشتىن توسقۇنلۇق قىلىدىغان بىر مەنا بولۇشى كېرەك. مانىڭچۇ بۇنداق مەنا ھەقىقىينى توسىدىغان قەرىنە بولمايدۇ. مەنا ھەقىقىينى ئىرادە قىلساقمۇ بولىدۇ، ئۆزىنىڭ ئەسلى مەنىسى، مەلزۇمنى ئىرادە قىلساقمۇ بولىدۇ. ئەمما مەقسەت نېمە دېسە، شۇ مەنا ھەقىقىينىڭ، يەنى مەلزۇمغا لازىم كېلىدىغان، ئۇنىڭ مەلزۇمنىڭ سىرتقى بىر مەناكى لازىم مەنىسى. لازىمنى ئىرادە قىلىش مۇشۇ مەقسەت، مۇشۇ مەقسەت قىلىنىدۇ. ئەمما مەلزۇمنى ئىرادە قىلىشنىڭ دۇرۇسلۇقى بىلەن دەيدۇ. بۇنى نېمە دېگەندە كىنايە دەپ يۇقىرىدا كەتكەنتۇق. كەسىر رەماد دېگەن ئۆزى كۈلى كۆپ دېدۇق. مانا بۇ مەلزۇم مەنىسى. لازىم مەنىسى نېمە دېسە، ئۇ ئادەم ناھايىتى سېخىي، ناھايىتى تاماقنى جىق پىشۇرىدىغان، ئوتۇننى جىق قالايدىغان دېگەندەك بىر نەچچە خىل ۋاسىتە بولۇپ كەتتى بۇنىڭدا. ئاخىرى نېمە بولدى؟ كۈلى كۆپ دېگەن بولدى. بۇ ھەقىقىي كۈلى كۆپ دېگەننى مەقسەت قىلساڭ بولىدۇ. ناھايىتى كۆپ ئوتۇن قالايدىغان، كۆپ تاماق پىشۇرىدىغان، كۆپ ناھايىتى مېھمىنى ناھايىتى جىق دېگەندەك. بۇ ئادەمنىڭ كەرەملىكىنى، ئۇنىڭدىن كىنايە بۇ. ناھايىتى ساخاۋەت، ئېسىلزادە بۇ ئادەم دېمەكچى. ھەقىقەتەن كۈلى كۆپ دېگەننى مەقسەت قىلساق بولىدۇ دېمەكچى بۇ ئەمدى. نېمە؟ كىنايە دېگەن مۇشۇ. ئەم بۇ كىنايىنىڭكى بالاغەتلىك بولۇشى، بۇ كىنايىمۇ بالاغەت بولامدۇ؟ قايا قاراپ، قانداق بولۇپ بۇ كىنايىنى بەلىغ دەپ قالدۇق دەي دېمەكچى. دېسە، مۇسەننىپ دەيدۇ، بالاغەتۇل كالام كىنايەت. تۆۋەندە كۆرىمىز. بۇ كىنايىنىڭ بالاغەتلىك بولۇشى. ئەل كىنايەتۇ مەزھەرۇن مىن مەزاھىرىل بالاغەتى. ۋە غايەتۇن لا يەسىلۇ ئىلەيھا ئىللا مەن لەتۇفە تەبئۇھۇ ۋە قەرىھەتۇھۇ ۋەسسىررۇ فى بالاغەتىھا ئەننەھا فى سۇۋەرىن كەسىرەتىن تۇئتىكەل ھەقىقەتە مەسھۇبەتەن بىدەلىلىھا. والقضية وفي طيها برهانها، كقول البختري في المديح: يغضون فضل اللحظ من حيث ما بدا لهم عن مهيب في الصدور محبب. خوش. ھەم بۇ كىنايە دېگەن بالاغەتنىڭكى كۆرۈنۈشلىرىدىن بولغان 11 كۆرۈنۈش. ۋە بۇ بىر غايىكى، بۇ غايىغىچۇ ناھايىتى ئۇنىڭكى تەبىئىتى ناھايىتى نازۇك، تەبىئىتى يۇمشاق بولغان، مۇنداق سەبرىجان ياكى مۇنداق ئادەم يېتەلەيدىغان بىر ئارزۇ، بىر خىل غايە بۇ كىنايە دېگەن. بۇ بالاغەتنىڭ كۆرۈنۈشلىرىدىن بولغان بىر كۆرۈنۈش. بۇنىڭغا ھەر كىم يېتەلمەيدۇ. ئۇنىڭ ناھايىتى تەبىئىتى مۇلايىم، سەبرىجان ۋە ئۇنىڭ پىكرىچۇ ناھايىتى ساپ ۋە سافات، ساپ بولدى. ئۇنىڭ قەرىھەتۇ، ئۇنىڭكى ئوتتۇرىغا تاشلايدىغان ياكى ئۇنىڭ قەرىھە ئىقتىراھ دەپ قويدى مانا. بىناسىنى يېڭى-يېڭى پىكىرنى ئوتتۇرىغا تاشلىغان. ۋە سافات قەرىھەتۇھۇ، ۋە ئۇنىڭچۇ پىكرى مانا ئېيتقاندا ناھايىتى سۈزۈك، ساغلام، مۇنداق ئادەم يېتەلەيدىغان كۆرۈنۈشلەردىن بولغان بىر كۆرۈنۈش بۇ. ئەم بۇ كىنايىنىڭكى بالاغەتلىك بولۇشتىكى سىر نېمە دېسە، سىر، بۇ كىنايىنىڭ بالاغەتلىك، بەلىغ بولۇشتىكى سىر، چوقۇم كىنايە دېگەن كۆپ سۈرەتلىك كېلىدۇ. بىر نەچچە خىل سۈرەتتە كېلىدۇ. بىرىدۇ بۇ كىنايە سىزگە ھەقىقەتنى بېرىدۇ. ئەمما بۇ كىنايىچۇ نېمە بىلەن ھەمراھ بولغان ھالدا ئۇ ھەقىقەت ئۆزىنىڭ دەلىل بىلەن بىللە، دەلىل بىلەن ھەمراھ بولغان ھالەتتە ھەقىقەتنى بېرىدۇ. ھەقىقىي مەنىسىنى ئۇقتۇرىدۇ دەيدۇ-دە بۇ. ئۆزى لازىم مەنىسىنى ئۇقتۇرغاننىڭ سىرتىدا، مەقسەت بولغاننىڭ سىرتىدا مەلزۇم مەنىسىنى ئۇنىمۇ ئۇقتۇرىدۇ. ۋە بىر قەزىيەنى بىردىكى، بىر مەسىلىنى بىردىكى، بۇ قەزىيەنىڭكى ئىچكى قاتلىمىدا ئۇ قەزىيەنىڭ ھۆججەتلىرى بىللە، ھۆججەتلىرى بار. مۇشۇنداق ھەر خىل نېمىنى، ھەقىقەتنى مانا بېرىدۇ سىزگە دەيدۇ. خۇددى بۇختىرىنىڭ سۆزىگە ئوخشاشكى، بىرسىنى ماختاپتۇ. نېمە دەپ دېسە، يغضون فضل اللحد من حيث ما بدا لهم عن مهيب في الصدور محبب دەپ. بۇ مانا ئېھتىرامدىن كىنايە ئىكەن بۇ. تۆۋەندە نېمە دەيدۇ كۆرۈلە. فإنه كنى عن إكبار الناس للممدوح وهيبتهم إياه بغض الأبصار الذي هو في الحقيقة برهان على الهيئة والإجلال، وتظهر هذه الخاصة جلية في الكنايات عن الصفة والنسبة. چوقۇم بۇ بۇختەرى دەيدۇ. كىنايە قىلدى-دە، ئىنسانلارنىچۇ، ئىنسانلارنىڭ مەمدۇھنى ناھايىتى چوڭ بىلگەنلىكىدىن، ناھايىتى ھۆرمەت قىلغانلىقىدىن كىنايە قىلدى. ۋە ئۇ ئىنسانلارنىڭچۇ، ئۇ مەمدۇھنى ناھايىتى، ئۇ ئىنسانلارنىڭكى ناھايىتى ئەيمىنگەنلىكىدىن، ئۇ مەمدۇھتىن كۆزلىرىنى مۇنداق نېمە قىلىش بىلەن، يۇمۇۋېلىش بىلەنكى، ئۇ مەمدۇھ ھەقىقەتتە نېمىدە، ئۇ بىر بۇرھانتىدە، ھەيئەت ۋە ئىجلال ئۈستىدىكى بىر بۇرھانت. دېمەك، بۇ ئىنسانلارنىڭ بۇ مەمدۇھنىچۇ ناھايىتى ئۇلۇغلاشتىن كىنايە قىلدى دەيدۇ. ۋە ئاشكارا بولدى بۇ خۇسۇسىيەت ناھايىتى روشەن ھالدا سۈپەت ۋە نىسبەتتىن كىنايە ئىكەنلىكىدىن ئاشكارا بولىدۇ دەيدۇ. ومن أسباب بلاغة الكناية أنها تضع لك المعاني في صورة المحسات. ولا شك أن هذه خاصة الفنون، فإن المصور إذا رسم لك صورة للأمل أو لليأس بهرك وجعلك ترى ما كنت تعجز عن التعبير عنه واضحا ملموسا، فمثل كثير الرماد في الكناية عن الكرم، ورسول الشر في الكناية عن المزاح. ئەمدى كىنايىنىڭ بالاغەتلىكىنىڭ سەۋەبىدىن قاتارىدىندۇر. كىنايىنىڭ بەلىغ بولۇشىنىڭ سەۋەبلىرىنىڭ قاتارىدىن چوقۇم ئۇ كىنايە، چوقۇم ئۇ كىنايە قويسا، قويدى ئۇ كىنايە سەن ئۈچۈنچۇ بىر خىل، بىر قانچە مەنالارنى قويدى-دە، ناھايىتى ھېسسىي سۈرەتلەردە. شەك يوقكى، چوقۇم بۇ بولسا، بۇ پەننىڭكى خۇسۇسىيەتلىرىدۇر. چوقۇم بىر تەسۋىر قىلغۇچى، بىر مۇسەۋۋىر، تەسۋىر قىلغۇچى قاچان ساڭا بىر ئارزۇ ئۈچۈن، بىر نەرسىنىڭ ئارزۇ ئۈچۈن ياكى بىر ئۈمىدۋار بولۇش ئۈچۈن يا ئۈمىدسىزلىنىش ئۈچۈن بىر سۈرەتنى سىزغان بولسا، ھەيران قالدۇرىدۇ سېنى. ۋە سېنىچۇ ئۇنىڭدىن ئىپادىلەشتىن ئاجىز كېلىدىغان دەرىجىدە مۇشۇنداق ھەيران قالدۇرىدۇ دەيدۇ. ئاشكارا قىلغان ھالەتتە، يەنىچۇ مەقسەتنى، مەلمۇس، كېرەك مەقسەت بولغان نەرسىنى ئاشكارا قىلغان ھالدا دەيدۇ. خۇددى كەسىر راماد دېگەنگە ئوخشاش، يەنى كەرەمدىن، ئېسىللىكتىن كىنايە قىلىش جەريانىدا دەيدۇ. ۋە رەسۇل شەر دېگەنگە ئوخشاش، يەنى مازاھ، كۆپ باشقىلارنى تولا تاقا-تۇقا، ئېگىز-پەس، چاقچاقنى جىق قىلىدىغان مۇنداق ئادەم دېمەكچى، رەسۇل شەر دېگەنلىك، مازاھنى كۆپ قىلىش دېمەكچى-دە. بۇنى ھېلىقى رەسۇل شەر دېگەنچۇ، بۇ ھېلىقى نېمىدىن، مازاھتىن كىنايە بۇ. ۋە بۇختىرىنىڭ سۆزى، مەسىلەن، أوما رأيت المجد ألقى رحله في آل طلحة ثم لم يتحول. كۆرمىدىڭمۇ سەن ئۇلۇغلۇقنى؟ كى تاشلىدى بۇ ئۇلۇغلۇق ئۆزىنىڭكى نېمىسىنى، رەھلىنى. رەھل دېگەن مۇشۇ تۆگىنىڭ ئۈستىگە قويىدىغان، تۆگىنىڭكى ئېگەر، توقۇمنىڭكى ئۈستىگە قويىدىغان نەرسە ئىكەن-دە، رەھل. كۆرمىدىڭمۇ سەن ئۇلۇغلۇقنى؟ تاشلىدى بىر ئۇلۇغلۇق ئۆزىنىڭكىچۇ، رەھلىنىڭكى ئۆزىنىڭ ئېگەر توقۇمنىڭ ئۈستىگە نەرسىنى تاشلىغانلىقىنى كۆرمىدىڭمۇ؟ تەلھە ئائىلىسىدە. ئانىڭدىن كېيىن، ثم لم يتحول. ئانىڭدىن كېيىن سەپەر قىلمىدى، بۇ يەرگە ماڭمىدى ئۇ ئۇلۇغلۇق دەپتۇ. بۇ نېمە دېسە، في الكناية عن نسبة الشرف إلى آل طلحة. بۇ شەرەپنىڭكى تەلھە ئائىلىسىگە بولغان شەرەپنىڭ نىسبىتىدىن كىنايە دەيدۇ. كل أولئك يبرز لك المعاني في صورة تشاهدها وترتاح نفسك إليها. مۇشۇنىڭ ھەممىسى ئاشكارا قىلىپ بېرىدۇ ساڭا بىر مەنانى دەيدۇ. سەن كۆرىدىغان سۈرەتتە. سەن كۆرىدىغان سۈرەتتە، مەسىلەن، مەنىۋى بىر نەرسىنى، ھېسسىي نەرسىدىن كىنايە قىلىش ئارقىلىق، ساڭا سەن كۆرىدىغان، سەن ھېس قىلىدىغان مۇشۇنداق بىر سۈرەتچۇ نۇرغۇن مەنالارنى ئاشكارا قىلىپ بېرىدۇ. ۋە سېنىڭ كۆڭلۈڭ ئۇ نېمىلەر بىلەن، ئۇ مەنا بىلەن راھەتلىنىدىغان مۇشۇنداق مەنانى ئاشكارا قىلىپ بېرىدۇ دەيدۇ. ومن خواص الكناية أنها تمكنك من أن تشفي غلتك من خصمك من غير أن تجعل له إليك سبيلا ودون أن تخدش وجه الأدب. وهذا النوع يسمى بالتعريض، ومثاله قول المتنبي في قصيدة يمدح بها كافورا ويعرض بسيف الدولة. بۇ كىنايىنىڭ خۇسۇسىيەتلىرىنىڭ قاتارىدىن ھەم چوقۇم كىنايە دېگەن ئىمكانىيەت يارىتىپ بېرىدۇ ساڭا. سېنىڭ غەزىپىڭنىچۇ، سېنىڭ دۈشمىنىڭ، سېنىڭ داۋاگىرىڭ، يەنى خەسمىكە، سېنىڭ دۈشمىنىڭنىڭكى، دۈشمىنىڭدىن بولغان سېنىڭ غەزىپىڭنىچۇ ئازراق بىر پەسەيتىشكە، ئۇنىڭ غەزىپىڭنى ئازراق بىر شىپا تاپتۇرۇش ئۈچۈن، شىپا تاپتۇرۇش بىر ئىمكانىيەت يارىتىپ بېرىدۇ كىنايە دېگەن. ئۇنىڭغىچۇ ھېچقانداق بىر يولنى، من غير أن تجعل له إليك سبيلا، ئۇنىڭغا باشقا بىر يول قىلماستىن، شۇنىڭسىزكى قىلغاي ئۇ كىنايە، ئۇ دۈشمەن، ساڭا ئۇ دۈشمەن ئۈچۈن بىر باشقا يولنى قىلماستىنلا، ناھايىتى بىر كىنايە ئارقىلىق سېنىڭكى دۈشمىنىڭ ھەققىدە سېنىڭ غەزىپىڭنى، سېنىڭ قەلبىڭدە يېنىپ تۇرغان، سەن دېيەلمەيۋاتقان، سەن ئۇنىڭ نەشتىرىڭنى سانچالمايۋاتقان، قەلبىڭدىكى مۇنداق پىسكى بىر غەزەپ، بىر خىل غەزىپىڭنىچۇ ئازراق ساقايتىشقا مۇشۇ ئىمكانىيەت يارىتىپ بېرىدۇ دەيدۇ كىنايە. ۋە بۇ ئەدەپ يۈزىسىنى تاتلىماستىن، ئۇنىڭ ئەخلاقى، شەخسىيىتىگە، ئۇنىڭغا تىل تەگكۈزمەستىن، ئازراق بولسۇن بىر كۆڭلۈڭدىكىنى بىر نېمە قىلىشقا، پەسەيتىشكە غەزىپىڭنى، شۇنىڭغا ئىمكانىيەت يارىتىپ بېرىدۇ دەيدۇ. بۇ خىل تۈرنى بۇ كىنايىدە بۇنى تەرىز دەپ ئاتىلىدۇ دەيدۇ. ئۇنىڭ مىسالى، مەسىلەن، مۇتەنەببىنىڭ سۆزىكى بىر قەسىدە ھەققىدە ماختايدۇ بۇ مۇتەنەببى. بۇ قەسىدىلەرنى كاپۇرنى دەيدۇ. كاپۇر مۇشۇ مىسىرنىڭكى ئىخشىدى پادىشاھنىڭكى بىر نېمىسى، بۇ نەۋرە بېقىۋالغان، ياق، بۇنىڭ بىر بالىسى. بۇنىڭكى، بۇ ئىخشىدىنىڭكى ئايالى ھەبەشىغۇ دەيمەن، بىر قارا تەنلىك ئايال. شۇنىڭ تۇغۇلغان بىر بالا. بۇ كېيىن بۇنىڭ دەرىجىسى ئۆسۈپ، دۆلەت ئىچىدە ئالاھىدە بىر ئابرۇيلۇق بىر ئادەم. كاپۇر دېگەن شۇ ئىخشىدى. ھېلىقى نېمە، تولۇنى، ئىخشىدى دېگەن مامالىك دەيدىغان شۇ دەۋرلەرگە كېلىدۇ بۇ. بۇ مىسىرنىڭكى ئەينى ۋاقىتتىكى سالاھىدىن ئەييۇبنىڭ دەۋرىدىن كېيىنراق، شۇ ۋاقىتتا تۇغۇلغانلار بۇلار. ئىخشىدى دەيدۇ بۇلارنى. ۋە ماختايدۇ ئۇ قەسىدىلەرنى كاپۇرنى ۋە قانداق قىلىدۇ ۋە توغرا قىلىدۇ سەيپ بۇ نېمىنى، سەيپىددەۋلىگە توغرىلايدۇ. بۇ ئادەم بۇ قەسىدىسىنى. رحلت فكم باك بأجفان شادن علي وكم باك بأجفان ضيغم دەپ. مەن سەپەر قىلدىم. تولا يىغلىغۇچىلار بار. نېمىلەر دېسە، بأجفان شادن. شادىن دېگەن مۇنداق كېيىكنىڭكىمۇ بىر بالىسى ئىكەن. كېيىكنىڭ بالىسى. بۇنىڭدىن مەقسەت ناھايىتى گۈزەل بىر ئايال دېگەن كىنايە دېمەكچى. سەپەر قىلدىم مەن، كۆپ يىغلىغۇچىلار بار، كېيىكنىڭكى قاپاقلىرى بىلەن. بۇنىڭدىن ناھايىتى گۈزەل ئاياللار يىغلايدۇ دېمەكچى ئىكەن-دە. شۇنىڭ كىنايە ئىكەن. ماڭا شۇنداق يىغلايدۇ، يىغلىغۇچى بار. وكم باك بأجفان ضيغم. ۋە يەنە كۆپ بىر يىغلىغۇچى باركى، يولۋاسنىڭكى قاپاقلىرى بىلەن. يولۋاسنىڭ نېمىسى بىلەن دېگەنلىك، قاپاقلىرى بىلەن دېگەنلىك، بۇ نۇرغۇن ئەرلەردىن كىنايە. دېمەك، مۇشۇنىڭغا ئوخشاش كىنايىدىكى مەقسەتلەر مۇشۇنداق بولىدۇ دەيدۇ. بۇ مۇشۇنداق بىر گەپلىكەن بۇ. وما ربة القرط المليح مكانه بأجزأ من رب الحسام المصمم. فلو كان ما بي من حبيب مقنع أزرت ولكن من حبيب معمم. رمى واتقى رمي ومن دون ما اتقى هوى كاسر كفي وقوسي وأسهمي. إذا ساء فعل المرء ساءت ظنونه وصدق ما يعتاده من توهم. بۇ بەيتلەرنىڭ ھەممىسى سەيپىددەۋلىدىن كىنايە ئىكەن. بۇ بەيتلەردە ھېچقايسى سەيپىددەۋلىنى بىر ئېغىز تىلغا ئالماستىن، مۇشۇ تۆت بەيتنىڭ ھەممىسى، بەش بەيتمۇ؟ ھەممىسى بۇ سەيپىددەۋلىدىن كىنايە ئىكەن. كىنايە ئىكەن مۇشۇنداق، ئۇ قارشى تەرەپنىڭكى ھېچقانداق ئۇنىڭكى شەخسىيىتىگە تىرماغلىماستىن، ئۇنى جاراھەتلەندۈرمەستىن، ئۇنىڭ تۇيغۇسىنى قوزغىماستىن، مۇشۇنىڭغا ئوخشاش بايان قىلىدىغان ئۇسلۇبلارنىڭ ئۆزىنى نېمە دەيدىكەن؟ كىنايە دەيدىكەن. ۋە بۇ بەيتلەرنىڭ ئۆزىدە شەرھىسى ئۆتكەزسەك، فإنه كنى عن سيف الدولة أولا بالحبيب المعمم. بۇ كىم؟ بۇ مۇتەنەببى، مۇتەنەببى كىنايە قىلدى سەيپىددەۋلىدىن ئەۋۋەلدە بالحبيب المعمم دېدى. ناھايىتى سۆيۈملۈك كىشىكى مۇئەممەم. كاللىسىغا مۇنداق قىلىپ، ھەتتا ساللا ئورىۋالىدىغان، ساللالىق دېمەكچى ئىكەندە. ھەبىبىل مۇئەممەمى بىلەن سەيپىددەۋلىدىن كىنايە قىلدى دەيدۇ. ئانىڭدىن كېيىن، فإنه كنى عن سيف الدولة أولا بالحبيب المعمم، ثم وصفه بالغدر الذي يدعي أنه من شيمة النساء. ئانىڭدىن كېيىن سۈپەتلىدى سەيپىددەۋلە، ئۇ مۇتەنەببى، ئۇ سەيپىددەۋلىنى بىر خىيانەتلىك. داۋا قىلىدۇ ئۇ مۇتەنەببى، چوقۇم نېمىنى، شۇنى داۋا قىلىدۇ، چوقۇم سەيپىددەۋلە ئۇ خىيانەت بولسا ئاياللارنىڭ خۇسۇسىيىتىدىن، بۇ ئەرلىك ئالامەت ئەمەس بۇ خىيانەت دېگەندەك، بۇ نېمە بىلەن، غەدر بىلەن سۈپەتلىدى، بىر خىل خىيانەت بىلەن. بۇنىڭدىمۇ سەيپىددەۋلەنى بىر ئېغىز تىلغا ئالمىدى. ئالماسلىقىلا كىنايە تەرىقىدە ئۇقتۇرۇپ قويدى. ثم لامه على مبادحته بالعدوان. ئانىڭدىن كېيىن مالامەت قىلدى ئۇ مۇتەنەببى سەيپىددەۋلىغا. ئۇ سەيپىددەۋلىنىڭچۇ ناھايىتى زېرەك ئىكەنلىكى، زېرەك ئادەم ئىكەنلىكى، دۈشمەنلىك قىلىش بىلەن، ناھايىتى دۈشمەنلىك قىلىشى ناھايىتى زېرەك، باشقىلارنى تۇژدۇرماي تۇرۇپ چېقىۋالىدىغان، ناھايىتى باشقىلارغا ھېس قىلدۇرمايدىغان، ھېس قىلدۇرماي تۇرۇپ، مەسىلەن، ئىشلارنى ناھايىتى تەدبىرلىك بىلەن تەدبىر ئېلىپ بارىدىغان دېمەكچىدە، ئەمدى دەپ بولۇپ، باشتا ناھايىتى ماختاپ كېتىۋېتىپ، ثم رماه بالجبن. ئانىڭدىن كېيىن بۇنى قورقۇنچاق دەپ، قورقۇنچ، جۇبن دېگەن سۈپەت بىلەن بۇنى ئاتتى. كىم؟ مۇتەنەببى سەيپىددەۋلە. لأنه يرمي ويتقي الرمي بالاستتار خلف غيره. چۈنكى ئاتىدۇ بۇ. بۇ سەيپىددەۋلە ئاتىدۇ ۋە قوغدىنىۋالىدۇ بۇ ئوقيادىن، بۇ ئېتىشتىن. ئۆزىدىن باشقا خەقنىڭ كەينىدە تۇرۇپ، بىر پەردىنىش بىلەنچۇ باشقىلارنىڭ كەينىگە كىرىۋالىدۇ. ئەگەر ھەقىقەتەن شۇنداق مەرد، چەۋەنداز، باتۇر بولغان بولسا، مەيدانغا چىقىش كېرەك، ئۇنداق قىلالماي، باشقىلارنىڭ كەينىگە يېتىۋالىدۇ دەيدۇ. على أن المتنبي لا يجازيه على الشر بمثله. شۇنىڭغا بىلەنكى مۇتەنەببى، مۇتەنەببىچۇ ئۇنىڭدىن بۇنىڭكى ھېلىقى قىلالمايدىغان، لا يجازيه، ئۇنىڭغا مۇكاپاتلىمىدى-دە، كىم؟ سەيپىددەۋلە ئۇنى، بۇنىڭكى بىر يامانلىققا قارىتا، بۇ يامانلىقىنىڭ ئوخشىشىدىچۇ، بۇنى بىر مۇكاپاتلاپ قىلمىدى-دە. لأنه لا يزال يحمل له بين جوانحه هوى قديما يكسر كفه وقوسه وأسهمه. إذا حاول النضال، ثم وصفه بأنه سيء الظن بأصدقائه لأنه سيء الفعل كثير الأوهام والظنون، حتى لا يظن أن الناس جميعا مثله في سوء الفعل وضعف الوفاء. چۈنكى بۇ مۇتەنەببى، ئۇ سەيپىددەۋلىگىچۇ، بەينە جاۋانىھىھى دېگەن ئۇ سەيپىددەۋلىنىڭ ئەتراپىدا بىر نېمىنى، قەدىمىي بىر نېمىنى، ھاۋا، ھاۋا دېگەن ھەي دېگەندەك مەناتى ئەسلىدە. بۇنى قانداق قىلىدۇ دېگەندە، چۈنكى بۇ سەيپىددەۋلە ھەمىشە بولىدۇ-دە، يۈكلەيدۇ، مۇتەنەببى يۈكلەيدۇ، مۇتەنەببى سەيپىددەۋلە ئۈچۈن، سەيپىددەۋلىنىڭ ئەتراپىدا كونا، بۇرۇنقى قالدۇق ئاداۋەت، مۇنداق بىر نەرسىنى ئۇنىڭغا سەيپىددەۋلىگىچۇ يۈكلەپ ھەمىشە بولىدىكەن مۇتەنەببى. سۇندۇردى بۇ سەيپىددەۋلە ئۆزىنىڭكى ئالىقىنىنى، ئۇنىڭ كەمەيلەكلىرىنى، ئۇنىڭ ئوقيالىرىنى قاچان بىر كۈرەشكە ئاتلانسا، بىر كۈرەشكىچۇ ئۇرۇنسا. ئانىڭدىن كېيىن دەپ بولۇپ، بۇنى مۇشۇنداق ئۆزىنىڭ ئالىقانلىرىنى سۇندۇرۇۋاتىدۇ، بۇ ئوقيا قىلىچ نېمىلىرىنى، نېمىلىرىمچۇ، ئۇنى سۇندۇرۇۋاتىدۇ دەپ بولۇپ، ئارقىدىن سۈپەتلىدى بۇ، نېمە دەپ، بۇنى ماختاپ كېلىۋېتىپ، ئارقىدىن سۈپەتلىدى مۇتەنەببى سەيپىددەۋلە. شۇنى نېمە دەپ، سەييىئۇززاننى دەپ، ناھايىتى گۇمانخو، يامان گۇمان قىلىدىغان ئۆزىنىڭ دوستلىرىغا دەپ. چۈنكى ئۇنىڭكى قىلىقى ناھايىتى ناچارتى، ناھايىتى ئۇنىڭكى ئوي پىكرى ناھايىتى ھەر خىلتى. ھەتتا شۇ يەرگە يەتتىكى، ئەلبەتتە گۇمان قىلىدۇ-دە، شۇنى گۇمان قىلىدۇكى، ئىنسانلارنىڭ ھەممىسى سەيپىددەۋلىگە ئوخشاش مۇنداق قىلمىش ھەرىكىتىنىڭ ئوساللىقىدا، ئۇنىڭ ۋاپالىقىنىڭ ئاجىز، يەنى ۋاپاسىزلىقىدا دېگەننى ئۇقتۇرۇپ، مۇشۇنداق بىر قېتىم بىز سەيپىددەۋلىنى بىر تىلغا ئېلىپ قويماي، بىر تىلغا ئېلىپ قويماي، ھەممىنى كىنايە يولى بىلەن لېكىنلاملا ئۇنىڭكى ئەدەپ، ئۇنىڭكى شەرىپىنى، ئۇنىڭ يۈزىنى تىرماقلىماستىن، مۇشۇنداق قىلدى، مۇشۇ تۆت، بەش بەيتنىڭ ھەممىسىدە دەيدۇ. سەيپىددەۋلىنى بىر كۆتۈرۈپ، بىر يەرگە ئۇرۇپ. فانظر كيف نال المتنبي من سيف الدولة هذا النيل كله من غير أن يذكر من اسمه حرفا. هذا ومن أوضح مميزات الكناية التعبير عن القبيح بما تسيغ الآذان سماعه. وأمثلة ذلك كثيرة جدا في القرآن الكريم وكلام العرب، فقد كانوا لا يعيرون عما لا يحسن ذكره إلا بالكناية، وكانوا لشدة نخوتهم يكنون عن المرأة بالبيضة والشاة. قاراپ باققىن، قانداق يېتەلىدى بۇ مۇتەنەببى، بۇ سەيپىددەۋلىگە قانداق تىل ئۇزارتالىدى؟ مۇشۇ هذا النيل كله، مۇشۇ تىل تەگكۈزۈشنىڭ ھەممىسىغا بۇ مۇتەنەببى قانداق بۇ سەيپىددەۋلىدەك بىر پادىشاھقا شۇنداق تىل تەگكۈزەلىدى؟ ئۇنىڭ ئىسمىدىن بىر ھەرپنى تىلغا ئالماستىن. بۇمۇ شۇنداق. ئەم بۇ كىنايىنىڭ يەنە ئالاھىدىلىكىنىڭكى ئەڭ روشىنى قاتارىدىن بولغىنى بىر نېمە بىلەنچۇ، بىر سەت، يېقىمسىز بىر ئىشلاردىن ئىپادە بىلدۈرۈش، تەبىر بېرىش. نېمىگە دېسە، بىر نەرسىنىڭكى قوبۇل قىلىدۇ، قۇلاق ئۇ نەرسىنى ئاڭلاشقا قوبۇل قىلىدىغان تەرىقىدە قوبۇل قىلغان نەرسە. ئاڭلاپ يا قويا بۇ گەپنى دېمەستىن، دا قۇلىقىنى ئاشۇ تەرەپكە، ۋاي نېمە بولىدىغاندۇ ماۋۇ دەيدىغان، ئۆزىنىڭ دىققىتىنى شۇنداق شۇ تەرەپ بۇرايدىغان، مۇنداق شەكىلدىچۇ يامان سەت ئىشلاردىن ئىپادە بىر خىل تەبىر بېرىش. بۇ كىنايىنىڭكى مۇمەييىزاتلىرىنىڭ بىرسى بۇ. بۇنىڭ ئوخشاشلىرى ناھايىتى بەك كۆپ، قۇرئانى كەرىم بولسۇن، ئەرەب تىلىدا بولسۇن، مەسىلەن. ئۇلار ئۇنىڭكى زىكرى، ئۇنى تىلغا ئېلىش ياخشى بولمايدىغان نەرسىدىنچۇ پەقەتلا كىنايىلەرلا ئىپادىلەيدۇ. دەرھال لېكىنلا ئۇ يەردىن يامان يەرگە كەلگەندە قېچىۋېلىپ، ۋە يا مەن مانى مەقسەت قىلغانتىم، مانى ئەمەس دېگەندەك، مەسىلەن. مەسىلەن، خەلىپە، ئابباسىيلار خەلىپىنىڭ ئاخىرلىرىداراق بىر خەلىپە قايسىڭ دەۋردە، مەمۇننىڭمۇ شۇنداق ھارراشتىن كېيىن قاراققۇ دەيمەن، شۇ ۋاقىتلاردا قۇرئاننىڭ مەخلۇق خالىق دېگەن تالاش تارتىش جىق بولۇپ كېتىپ، ھەم ئۇنى مەخلۇق دەي دېسە ھەم بولمىغان، خالىق دەي دېسە ھەم بولمىغان. ئىشقىلىپ قانداق دەي دېسە، بۇنىڭ بىر كاللا كېتىدىغان يا ئۇزۇن تۇرمىدا يېتىپ كېتىدىغان، يا ياخشى ئەسەر بولمايدىغان بىر شۇ ۋەزىيەتتە، بەزى ئۆلىمالارنىڭ بەزىسى سوئال قىلىندىگەندە، سوئال قىلىنىپ، سىز قۇرئانغا نېمە دەيسىز، قۇرئان توغرىدا دېگەندە، قۇرئاننى سىز مەخلۇق دەمسىز يا خالىق دەمسىز دەپ سوئال قىلىنغاندا، ئۇلار مانا مۇشۇنداق كىنايە يول بىلەن ياكى تەۋرىيە دەپ يول بار، باب بار، ئۇ كېيىن بەدىئىدە، ئىلم بەدىئىي چىقىدۇ گەپلەر. مۇشۇنداق كىنايە يولنى قوللىنىپ، نېمە دېگەنسە، مۇشۇنداق ھېلىقى، شۇ ئۆزىنى بىراز چېكىنىش يولىنى ھازىر قىلىپ قويۇپ، مۇنداق ناھايىتى ئۇسلۇق بىلەن جاۋاب بەرگەندە، ئەگەر ئاشۇنداق قىلمىغاندا، بۇنىڭ يا كاللىسى كېتىدۇ، يا نەچچە يىل تۈرمىگە سولىنىپ كېتىدۇ، يا خەلق ئالەم ئالدىدا ياخشى بولمايدۇ. بۇ ناھايىتى نوپۇزلۇق ئادەم بولغاندىن كېيىن، خەلق شۇ بويىچە ئېتىقاد قىلىپ قالىدۇ-دە. ئۇنىڭ ئۈچۈن ئۇ بۇ خىل ئىمتىھاندىن قۇتۇلۇش ئۈچۈن قانداق دېگەندە، ناھايىتى زېرەك بىلەن، مەسىلەن، بەش بارمىقىنى ساناپ تۇرۇپ، چىقىرىپ تۇرۇپ، قۇرئان، تەۋرات، ئىنجىل، زەبۇر ۋە سۇھۇپۇ ئىبراھىم ۋە مۇسا، بۇ بەش ھەممىسى ئاللاھنىڭ خەلقىدىندۇر دېگەندە، ئاللاھنىڭ خەلقىدىن دەپ. ئۇنى بۇ ئادەم دەيدۇ، بەش بارمىقىم ئاللاھنىڭ خەلقى، ئاللا ياراتقان مەخلۇقات دېمەكچى. ئۇلار دەيدۇ، بۇلار نېمە دەيدۇ؟ بۇ ئادەم، ئۇ ئاڭلىغانلار ياكى شۇ ئىمتىھان قىلىۋاتقانلار، ئۇ خەلىپىنىڭكى دوغدۇگانلىرى دەيدىكى، بۇ قۇرئاننى مانا مەخلۇق، نېمە دېدى؟ خەلق، ئاللانىڭ خەلقىدىن دېدى، دەپ مانا چۈشىنىدۇ. ئادەمنىڭ مەقسىتى مۇشۇ بەش كۇتۇبۇل مۇقەددەسنى ساناش ئارقىلىق بارمىقىنى، بەش بارمىقىنى چىقىرىپ تۇرۇپ، بىرىنچى، مەسىلەن، قۇرئان، تەۋرات، ئىنجىل، زەبۇر، نېمە، كۇتۇب، سۇھۇپ مۇسا ۋە ئىبراھىم. بۇ بەشى ئاللاھنىڭ خەلقىدىن دېگەندە، دېمەكچى، ما بەش بارماق ئاللاھنىڭ خەلقىدىن دېمەكچىدە. بۇ مەقسەت قىلغىنى ئانى مەقسەت قىلدى. ئانىڭ لازىم مەنىسى. ھەرگىز مەلزۇم مەنىسىگە كېتىپ قالمىدى. ھە، مۇشۇنىڭغا ئوخشاش. ناھايىتى ئۇنى زىكرى گۈزەل بولمايدىغان يەردىچۇ، ئۇنى پەقەت كىنايىلەرلا ئىپادىلەشكە ئادەتلەندى. كىنايىلەرلا ئىپادىلەيتتى دەيدۇ. وكانوا لشدة نخوته. ۋە ئۇلارنىڭچۇ نەخۋە دېگەن رۇجۇلە، غىرە ۋە مۇرۇئە دېگەندەك مەنىدە نەخۋە دېگەن. ئەرلىك ۋە ئۇنىڭكى بىر خىل كۈندەشلىك ۋە ئادەمگەرچىلىك دېگەندەك. بولغانتى بۇ ئەرەبلەر ئۇلارنىڭكى نەخۋىتى ناھايىتى كۈچلۈك، ئەرلىك غۇرۇرى كۈچلۈك بولغاچقا دەيدۇ. يكنون عن المرأة بالبيضة والشاة. كىنايە قىلاتتى بۇلار. يكنون. كىنايە قىلاتتى بۇ ئەرەبلەر ئاياللاردىنچۇ بىيضە بىلەن، تۇخۇم بىلەن كىنايە قىلاتتى. تۇخۇم بىلەن ۋە قوي بىلەن. شاة، أنثى الخروف، ھە؟ بۇ خەروپ قوچقار. شاة، شۇ، قوي. كىنايە قىلاتتى ئۇلار ئاياللاردىن تۇخۇم بىلەن. تۇخۇم دېگەنلىكنىڭ ئۆزى ھېلىقى بىرلىكلا مىجىۋاتسا ئېزىلىپ كېتىدۇ. ئەگەر تۇتماي مۇنداق قىلىپ قويسا، ئېغىناپ كېتىدۇ، دومىلاق بولغاچقا. ھەم بۇ ناھايىتى ئاپئاق، پاكىزە. دېمەك، بۇ بىيضە بىلەنچۇ ئاياللاردىن كىنايە قىلاتتى دەيدۇ. ومن بدائع الكنايات قول بعض العرب. يەنى كىنايىنىڭكى ئاجايىپنىڭ قاتارىدىندۇر ئەرەبلەرنىڭ بەزىسىنىڭ سۆزى. قايسى ئۇ، مەسىلەن، ألا يا نخلة من ذات عرق عليك ورحمة الله السلام. دىققەت! ھەي خورمىكى، زاتى ئىرقىدىن بولغان خورما. زاتى ئىرقى بىر ئىسىم ماكانغۇ، بىر ماكاننىڭ ئىسمى. ئىراقلىق قېرىنداشلار، ئىراقلىق ھاجىملار ۋە ئۆمرە قىلىدىغانلار ئاشادىن ھېلىقى نېمىدە، ئېھرام باغلايدىغان بىر يەرنىڭ ئىسمى زاتى ئىرقى دەپ قويىدۇ. جۇھپە، يەلەملەم دەيدىغاندەك ھەم شۇ ئەتراپتىن ھەرەمگە كېلىدىغانلارنىڭكى نېمە بار، شۇ ئېھرام باغلايدىغان ئورۇنلىرى بار، مۇئەييەن. ئەمما زاتى ئىرق دېگەن شۇ ئىراقلىقلارنىڭكى ئېھرام باغلايدىغان يەرلىرى. دىققەتكى، ئەي خورمىكى، زاتى ئىرقىدىن بولغان خورما. ئەلەيكى ۋە رەھمەتۇللاھى ئەسسالام. مانىڭدا تەقلىب بار-دە، تەقلىب. ئەسلى ئەلەيكىسسالامۇ ۋە رەھمەتۇللاھى دەپ. ئەلەيكىسسالامۇ ۋە رەھمەتۇللاھ. بۇنىڭ مانا تەقلىب بار دەيدۇ. مانا بۇ ئاجايىپ كىنايىنىڭ بەزى ئاجايىپلىرىنىڭ قاتارىدىن مۇنداق ئەھۋال بار دەيدۇ. تەقلىب بىلەن قوللىنىدۇ. بۇنىڭدىن مەقسەت نېمە دېسە، فإنه كنى بالنخلة عن المرأة التي يحبها. بۇ كىشى، بەزى ئەرەبلەر يەنە بۇ كىشى كىنايە قىلدى، بۇ نەخلە دېگەن خورما بىلەن ياخشى كۆرگەن ئايالدىن مۇشۇنىڭدىن كىنايە قىلدى دەيدۇ. ولعل هذا المقدار كاف في بيان خصائص الكناية وإظهار ما تضمنته من بلاغة وجمال. ئۈمىدكى بۇ مىقدار، مۇشۇ مىقدارچۇ كىنايىنىڭكى خۇسۇسىيەتلىرىنى بايان قىلىشتا يېتەرلىك بولغۇسى ۋە بالاغەت ۋە گۈزەللىكتىن ئىبارەت ئۆز ئىچىگە ئالغان مەنە مەقسەتلەرنى ئاشكارا قىلىشتا بۇ خىل مىقدار مۇشۇ دەرسىمىزگە كىپايە بولغۇچى دەيدۇ. أثر علم البيان في تأدية المعاني. ئىلىم باياننىڭكى تەسىرى بۇ. مەنانى ئادا قىلىشقا ئىلىم باياننىڭ تەسىرى نېمە؟ نېمە ئۈچۈن بۇ ئىلىم بايان ئوقۇلۇپ قېلىپ قالدى؟ دېگەندەك. دېسە، ظهر لك من دراسة علم البيان أن معنى واحدا يستطاع أداؤه بأساليب عديدة وطرائق مختلفة. ئىلىم باياننىڭكى مەنا مۇرادنى، بىر مەنانى ئۇقتۇرۇش جەريانىدىكى تەسىرى ئاشكارا بولدى سەن ئۈچۈن. بۇنى دەرس ئوقۇشتىن شۇ ئاشكارا بولدىكى، چوقۇم بىر مەنا قانداق قىلىنىدۇ؟ ئۇ مەنانىچۇ بىر خىل، بىر نەچچە خىل يوللار ۋە بىر نەچچە ئوخشىمىغان ئۇسلۇبلار بىلەنچۇ ئۇنى ئادا قىلىشقا مۇمكىن. مۇمكىن بولىدۇ. وأنه قد يوضع في صورة رائعة من صور التشبيه أو الاستعارة أو المجاز المرسل أو المجاز العقلي أو الكناية. چوقۇم شەن بەزى قويۇلىدۇ. تەشبىھنىڭ سۈرەتلىرىدىن بولغان ئاجايىپ بىر سۈرەتتە قويۇلىدۇ. نېمىنى؟ ئاشۇ بىر مەنانى. ئاشۇ مەنانىچۇ قويۇلىدۇ. ئاجايىپ سۈرەتتە، تەشبىھنىڭ سۈرەتلىرىدىن بولغان. يا ئىستىئارىنىڭ، ياكى مەجاز مۇرسەل، يا مەجاز ئەقلىي، يا كىنايىنىڭ سۈرەتلىرىدىن بولغان ئاجايىپ بىر سۈرەتتە قويۇلىدۇ. بىر مەنانى دەيدۇ. فقد يصف الشاعر إنسانا بالكرم فيقول. بەزى سۈپەتلەيدۇ شائىر بىر ئىنساننى كەرەم بىلەن. دەيدۇ نېمە دەپ؟ يريد الملوك مدى جعفر ولا يصنعون كما يصنع وليس بأوسعهم في الغنى ولكن معروفه أوسع. مۇلۇك پادىشاھلار جەپەرنىڭكى مىقدارىدا بىر ئىشنى قىلىشنى مەقسەت قىلىدۇ. ئەمما ئۇ جەپەر قىلغانغا ئوخشاش ئۇلار قىلالمايدۇ. جەپەر يەتكەن يەرگە يېتەلمەيدۇ دېمەكچى ئىكەن-دە. وليس بأوسعهم في الغنى ولكن معروفه أوسع. لېكىن ئۇلارنىڭ نېمىسىدۇر؟ وليس بأوسعهم في الغنى. لېكىنچۇ ئۇلارنىڭكى ھېلىقى نېمىسى ئەمەس، ئۇلارنىڭكى بايا بايان شادلىقىدىكى ئۇلارنىڭكى ناھايىتى تاقىتلەن ئەمەس ئۇ. تاقىتلەن ئەمەس. لېكىن ئۇنىڭكى، ئۇ جەپەرنىڭكى مەرۇپى بەك كەڭرى. ئەمما بايا بايان شادلىق تاقىتى دېسە، ئۇ يەرگە يېتەلمەيدۇ. جەپەر ئۇ ھالەت پادىشاھدەك ئەمەس. لېكىن ئۇ جەپەرنىڭ مەرۇپ قىلغان ياخشى ئىش ئىزلىرى گەرچە ئاددىي بولسىمۇ، ناھايىتى ساپ نىيەتلىك، سۈزۈك، مۇشۇنداق بولغاچقا، ئۇ پادىشاھنىڭ قىلغىنىدىنمۇ كەڭرىراق دەپ. وهذا كلام بليغ جدا مع أنه لم يقصد فيه إلى تشبيه أو مجاز، وقد وصف الشاعر فيه ممدوحه بالكرم، وأن الملوك يريدون أن يبلغوا منزلته، ولكنهم لا يشترون الحمد بالمال كما يفعل، مع أنه ليس بأغنى منهم ولا بأكثر مالا. بۇ ئاجايىپ شۇنداق بەلىغ بىر كالام بولغان بولۇپ، پەۋقۇلئاددە بەلىغ بىر كالام. بۇنىڭدا بۇ شائىر قانداق قىلمىدى؟ ۋەلا تەشبىھ ياكى مەجاز مەقسەت قىلمىدى. چوقۇم سۈپەتلىدى شائىر ئۇنىڭدا ئۆزىنىڭ مەمدۇھىنى كەرەم بىلەن سۈپەتلىدى. ۋە چوقۇم پادىشاھلار بولسا ئاش مەمدۇھنىڭ يەتكەن يېرىگە يېتىشنى مەقسەت قىلدى ئۇلار. لېكىن ئۇلارچۇ بۇ ماختاش، باشقىلارنىڭ رەھمەت تەشكىلسىگە ئېرىشىشنى پۇل مال بىلەن سېتىۋالالمايدۇ ئۇلار. قانداقكى بۇ مەمدۇھ جەپەر قىلغاندەك. ئۇ جەپەر بولمىسا ئۇ پادىشاھلاردىن باي ئەمەستى يەنە. ئۇ مال جەھەتتە ئۇلاردىن كۆپ ئەمەستى. ئەمما ئۇلار شۇنداق ئىمكانىيەت تۇغان تۇرۇقلۇق، ئۇنىچۇ بۇ جەپەر ئېرىشكەن ھۆرمەت سازاۋەر بۇ خىل نېمىگە ماختاش، بۇنىڭغا ئېرىشەلمىدى دەيدۇ. وقد يعمد الشاعر عند الوصف بالكرم إلى أسلوب آخر فيقول المتنبي: كالبحر يقذف القريب جواهرا جودا ويبعث للبعيد سحائبا. ۋە بەزى مەقسەت قىلىپ قالدى شائىر. بىر سۈپەتلەش كەرەم بىلەن بىر ئادەم ناھايىتى ئېسىل، پەۋقۇلئاددە سېخىي، مۇنداق بىر دەپ سۈپەتلىمەكچى بولغان بولسا، باشقا بىر ئۇسلۇبنى قوللىنىپ قاپ قالىدۇ. باشقا بىر ئۇسلۇبنى مەقسەت قىلىدۇ. مۇتەنەببى دەيدىكى، ئۇ مەمدۇھ، ئۇ مەمدۇھ نېمە؟ بىر دېڭىزغا ئوخشاش. ئاتىدۇ بۇ دېڭىز ئۆزىنىڭ يېقىن يەر ئۈچۈن، ئۇنداق قىرغاقلار ئۈچۈن جەۋھەرنى ئاتىدۇ. سۇ مۇنداق دېڭىزدىن شالاقىشىپ، نېمە قىلىۋەرگەنسېرى، بۇ ھېلىقى دېڭىزنىڭ قىرغاقلىرىغا بەزى مەرۋايىت، ئۈنچە مەرۋايىت، مارجان، جەۋھەر بىر نەرسە مۇنداق ھېلىقى قىرغاقلىرىغا كېلىپ قالىدىكەن-دە. دېڭىزغا ئوخشاش بۇ مەمدۇھ. ئاتىدۇ بۇ دېڭىز يېقىن قىرغاقلار ئۈچۈن جەۋھەرنى ئاتىدۇ. سېخىيلىقنىڭ جەھىتىدىن، جۇدەن. ويبعث للبعيد سحائبا. ۋە يوللايدۇ بۇ دېڭىز يىراق يەر ئۈچۈنچۇ، قىرغاق ئەمەس، ئوتتۇرىسى، ئۇنىڭ ئىچكى قاتلىمى ئۈچۈنچۇ، بۇلۇتقا يوللايدۇكى، بۇلۇتقا، مەسىلەن، بۇلۇت ھورلىنىپ، بۇ دېڭىزنىڭ سۈيى ھورلىنىپ، بۇ بۇلۇتقا نېمە بولىدۇ؟ ھور تۇتۇشۇپ، ئۇنىڭدىن كېيىن بۇ بۇلۇت سۇنى شۈمۈرۈپ، ھورلانغان بۇ سۇنى بۇلۇت شۈمۈرۈپ، ئاشۇنداق بۇ بۇلۇت سۇغا تولغان بولۇپ، نەچچە مىڭ، نەچچە مىڭ توننا سۇنى ئۆزى خالىغان يەرگە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىرادىسى بىلەن يوللايدىغان. يوللايدۇ بۇ دېڭىز يىراق يەرلىگە، قۇرۇپ كەتكەن سۇغا ئېھتىياجلىق يەرلىگە بۇلۇتنى يوللايدۇ. فيشبه الممدوح أو فيشبه الممدوح بالبحر ويدفع بخيالك إلى أن يضاحي بين الممدوح والبحر الذي يقذف الدرر للقريب ويرسل السحائب للبعيد. ئوخشىتىدۇ بۇ مۇتەنەببى مەمدۇھنى بىر دېڭىزغا ئوخشىتىدۇ. ئىتتىردى-دە، سېنىڭ خىيالىڭغا شۇ، سېنىڭ خىيالىڭنى ياكى شۇنىڭ ئىتتىردىكى ئوخشىتىدۇ بۇ نېمە مۇتەنەببى. ضاحى يضاحي، بۇما ئوخشاش قىلمايدۇ. حاكى يحاكي، ماثل يماثل، ضارع يضارع، ھەممىسى ئوخشىغان مەنىدە. مەمدۇھ بىلەن بۇ دېڭىزنىڭكى ئارىسىنىچۇ ئوخشىتىشقا سېنىڭ خىيالىڭنى شۇ تەرەپكە ئىتتىرىدۇ. نېمە بىلەن دېسە، بىر ئۈنچە مەرۋايىتنى ئېتىش بىلەن. بىر مەمدۇھنىڭ ئارىسىنى ۋە دېڭىزنىڭ ئارىسىدىكى ئاتىدۇ بۇ دېڭىز. الذي يقذف، ھە. كى ئاتىدۇ بۇ دېڭىز ئۈنچە مەرۋايىتنى يېقىن يەرگە ۋە بۇلۇتلارنى يىراق يەرگە ئېتىپ بېرىدۇ، دەپ بۇ ئۆزى مەمدۇھنى بەھرگە ئوخشىتىدۇ دەيدۇ. قانداق مەمدۇھمۇ يىراق يېقىن ئەتراپلىرىدىكى ئۆزىنىڭ ئىمكانىيىتى يەتكەن يەرنىڭ ئۆزىگە تۆكۈپ تۇرغانغا ئوخشاش، دېڭىزمۇ شۇنداق بولغاندەك، بۇ مەمدۇھمۇ مۇشۇنداق ئۆزىنىڭكى ئاتا ۋە سوۋغىلىرىنى ھەرگىز تۆكۈۋېتىدۇ، ئۇنىڭغا سەل قاراپ بېخىللىق قىلمايدۇ دېمەكچى. ياكى دەيدۇ، أو يقول: هو البحر من أي النواحي أتيته، فلجته المعروف والجود ساحله. ياكى ئۇ مەمدۇھ بولسا بىر دېڭىز. قايسى تەرەپتىن كەلسەڭ سەن ئۇ دېڭىزغا، ئۇنىڭكى دولقۇنى بولسا، ئۇ مەمدۇھنىڭكى نېمىسى، مەرۇپى، ياخشى ئىش ئىزلىرى. ۋە سېخىيلىقى بولسا، ئۇ نېمىكى، دېڭىزنىڭكى قىرغاقلىرى دەيدۇ. بۇ مەمدۇھنىڭ دېڭىز دولقۇنى بولسا، ئۇنىڭ ياخشى ئىش ئىزلىرى. ۋە ئۇنىڭ سېخىيلىقى، ئۇ مەمدۇھنىڭكى، ئۇ سېخىيلىقى، ئۇ دېڭىزنىڭچۇ قىرغىقى دەيدۇ. قىرغىقى ساخاۋەت بولغاندا، ئوتتۇرىسى قانچىلىك مەسىلەن؟ مەمدۇھكەن مۇشۇنداق ئادەم دېمەكچى ئىكەن. فيدعي أنه البحر نفسه وينكر التشبيه نكرانا يدل على المبالغة وادعاء المماثلة الكاملة. بۇ يەردە ئىددىئا قىلىدۇ. بۇ كىم؟ بۇ مۇتەنەببى شۇنى ئىددىئا قىلىدۇكى، ئۇ مەمدۇھ دېڭىز ئەمەس، ئۇ دېڭىزنىڭ ئۆز ئەينى دەپتۇ-دە. دېڭىزغا ئوخشايدۇ ئەمەس، ئۇ مەمدۇھ، بۇ ساخاۋەتچى بۇ ئادەم دېڭىزنىڭ ئۆز ئەينى دەپ، يەنى ئوخشىشىنى ئىنكار قىلىدۇ دەيدۇ. ئىنكار قىلىدۇ ئوخشىشىنى. بۇ ئوخشايدۇ دەپ قالماڭ، ئوخشاش دېگەن بىراز ئوخشىغۇچى بىلەن ئوخشىتىلغۇچى ئارىلىقىدا پەرق بولىدۇ، ئازراق پاسىل بولغان بولىدۇ. ئەمما بۇ يەردە بۇ ئوخشايدۇ ئەمەس، نەق بۇ مەمدۇھ دېڭىزنىڭ ئۆزى دەپ تەشبىھنى ئىنكار قىلىدۇ دەيدۇ. ينكر التشبيه نكرانا يدل على المبالغة. بىر مۇبالىغىنى ئۇقتۇرسۇن ئۈچۈن ھەقىقىي تۈردە بۇ قانداق قىلىدۇ؟ بۇ تەشبىھنى ئىنكار قىلىدۇ بۇ دەيدۇ. ۋە تولۇق بىر ئوخشىشىنى ئىددىئا قىلىدۇ جەھىتىدىن دەيدۇ. أو يقول: ألا فلا يستقر المال في يده، وكيف تمسك ماء قنة الجبل، قمة الجبل. نېمىكى، مۇقىم بولمايدۇ مال، تۇرمايدۇ مال، ئۇنىڭ قولىدا پۇل مال تۇرمايدۇ، قالمايدۇ زادى. بۇ قولدىن كىرىپ، بۇ قولدىن بېرىۋاتىدۇ. قانداقكى، قانداقمۇ تۇتۇپ تۇرالىسۇن سۇنى، ئۇ تاغنىڭ چوققىسى قانداق تۇتۇپ تۇرالىسۇن؟ تاغنىڭ چوققىسى ئەڭ ئېگىز، ئەڭ شەرەپلىك، ئەڭ ھەممە يەردىن ئېسىل، ئېگىز يەر. ئۆزى مۇشۇنداق تاغنىڭ چوققىسىغا ئوخشاتماقچى-دە بۇ. قانداقكى، قانداق تۇتۇپ تۇرالىسۇن سۇنى، تاغنىڭ چوققىسى قانداق تۇتۇپ تۇرالىسۇن؟ ئاڭغا ئوخشاش، بۇ مەمدۇھ قولىغا بىر نەرسە كىرىپ بولغۇچە، بۇ قولدىن كىرىپ بولغۇچە، بۇ قولدىن چىقىرىپ تۇرىدۇ دەپ. فيرسل إليك التشبيه عن طريق خفي ليرتفع الكلام إلى مرتبة أعلى في البلاغة، وليجعل لك من التشبيه الضمني دليلا على دعواه، فإنه ادعى أنه لعلو منزلته ينحدر المال من يديه، فأقام على ذلك برهانا فقال: وكيف تمسك ماء قنة الجبل. بۇ يەردە بۇ مۇتەنەببى سىزگە بىر تەشبىھنى ناھايىتى مەخپىي، يوشۇرۇن ئارقىلىق يوللاپ بېرىۋاتىدۇ دەيدۇ. تەشبىھ زىمنىي تەرىقىدە. تەشبىھ زىمنىي دەپ ئوقۇغان، ھە؟ نېمە ئۈچۈن دېگەندە، كالام ناھايىتى بالاغەتتە ئەڭ يۇقىرى بىر مەرتىۋىگە ئېرىشسۇن ئۈچۈن دەيدۇ. ۋە سىزگىچۇ تەشبىھ زىمنىيدىن ئۆزىنىڭ دەۋاسىغا بىر دەلىلنى پەيدا قىلسۇن ئۈچۈن قانداق قىلدى بۇ يەردە دېگەندە، بۇ يەردە مۇتەنەببى سىزگە بىر تەشبىھنى، يوشۇرۇن يول ئارقىلىق تەشبىھنى ئەۋەتتى دەيدۇ. تەشبىھ قىلدى. ئۇ مۇتەنەببى دەۋا قىلدى-دە. نېمە دەپ ئىددىئا قىلدى؟ چوقۇم مۇشۇ راست دەپ دەۋا قىلدى، ئىددىئا قىلدى. ئۇ ئۆزىنىڭ ئورنىنىڭكى ناھايىتى ئۈستۈن بولغانلىقىنى جەھىتىدىن چۈشۈپ كېتىدۇ-دە، پۇل-مال ئۇنىڭكى ئىككى قولىدىن چۈشۈپ كېتىدۇ. ئۇ ناھايىتى پۇل-مالغا كۆزى توق، نەپسى ئۈستۈن. مۇشۇنداق بىر ئادەم بولغاچقا، مال ئۇنىڭ ئىككى قولىدىن چۈشۈپ كېتىدۇ، يەنى ھەدىر. ۋە تۇرغۇزدى بۇ كىشى ئاشۇنىڭغا بىر ھۆججەتنى تۇرغۇزدى. بۇنىڭ دەلىلى نېمە؟ نېمە دەپ بۇ قولىڭىزدا پۇل-مال قالمايدۇ؟ نېمە سىز ھېلىقى بۇزۇپ چۆزىدىغان ئادەممۇ سىز دېگەندە، ياق، مەن ئۇنداق ئەمەس. ئەمما مۇنداق، قولۇمدا بۇ نەرسىنىڭ قالماسلىقى دەلىلى دەپ بۇرھاننى كەلتۈردى. نېمە دەپ؟ قانداقمۇ، نېمە قىلسۇن؟ قانداقمۇ تۇتۇپ تۇرالىسۇن سۇنى تاغنىڭ چوققىسى؟ دېگەندەك. بۇ بىر دەلىل بولدى-دە، شۇنىڭغا كەيفە تۇمسىكۇ مائەن قۇننەتۇل جەبەل دېگەن بۇ بىر دەلىل، بۇرھان بولدى. نېمىگە دېگەندە، ئاشۇ نېمىگە، بۇ مەمدۇھنىڭكى قولىدا پۇل-مالنىڭكى، مال-دۇنيانىڭ قالماسلىقى دەلىل بولدى. ھەيران قالماڭ. قالماسلىق سەۋەب ماۋۇ دېگەندەك. خوش، بۇ يەردىكى دەرسىمىز مۇشۇنداق بولۇپ تۈگىمەيدىكەن. ئىنشاللا مەقسەتكە كېتەيلى، ئىنشاللا. وآخر دعوانا الحمد لله رب العالمين.